بندہ آوے مجلس اچ رووے نہیں۔ میرے آلا، کربلا دی ایݙی تکھی جنگ ہئی، غازی دے بازو توں شروع ہوئی، عالیہ دی چادر تے مک ڳئی۔ ہائے، بھلا ہو یار، بھلا ہو۔ مختار بھرا جوان مارے، مہمان نادان۔ مجاہد ایویں جݙاں کلھا رہ ڳئے، غریب محسن بھرا، حالت کیڑھی، کوئی تیر مریندا ہئی، کوئی نیزہ مریندا ہئی، کوئی پتھر، جینوں کوئی شے نہیں لبھدی، گرم ریت چا کے غریب دے زخماں تے سٹیندا ہئی۔ سید آہدا ہئی، کجھ نہ آکھو، میݙے ماݨ مک ڳئن۔ ہائے، بھلا ہو یار، او تہاݙی حیاتی۔ جݙاں مہمان مارے، مجاہد بھرا نادان، محسن بھائی آہدن کربلا جنگ ہوئی۔ سجاد، تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، جنگ نہیں ہوئی، ظلم ہوئے۔ او ماتمیو، کٹھن تے جو 6 مہیناں تک کوہ چھوڑن، لٹن تے لٹن جو 4 سال دی بتول دے توری کھس گھدے نے۔ ہائے، ہائے۔ اے تھوڑی مائیک دی آواز۔ مجاہد بھرا جتنا پڑھی کھڑا اتنا ٻیا پڑھݨے۔ میرا گھر ہے، میں بانی دی وصیت تے حاضر ہاں۔ کربلا دی گرم زمین تے لتھا ٻیٹھے تے آہدا ٻیٹھے، لوگو، میں غریب ہاں۔ بھائی محسن، جݙاں حسین آکھے میں غریب ہاں، ہک ہجری 10 محرم جمعے دا ݙینہہ، وہب کلبی دی شادی۔ کربلا دے ٻنے توں وہب دی برات پئی گزردی ہئی، جݙاں حسین آکھے میں غریب ہاں، وہب دی ماں محمل وچ ٻولی ہے، آہدی ہے، مہارا روک، پتہ کر کون غریب ٻیٹھا سݙے۔ تیݙا بھلا ہووے یار۔ بسم اللہ کراں۔ وہب دی ماں دا ناں قمر ہے۔ محمل وچ ٻولی، آہدی ہے، واہ مہارا روک، پتہ کر کون مریندا پئے۔ تے کون مارݨ آلے ہن؟ وہب آہدے، اماں، برادری میݙے نال ہے، بنری میݙے نال ہے، اے جنگل ہے۔ وہب آہدے، اماں، میں سہرے پائے ہن۔ ماں دی آواز آندی ہے، تیݙے سہراں کوں بھا لاواں، تیکوں خوشیاں یاد ہن، مینوں پیر دا فرمان یاد ہے۔ تہاݙا بھلا ہووے، نوکر ہاں۔ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ بھائی محسن، وہب آہدے، اماں، توں جو آہدیں پتہ کر آ، اے ݙسا لہجہ کیندے نال ملدا ہے؟ ماں آہدی، واہ میں بھلݨ آلے چوں نہ، میکوں لڳدا ہے جو غازی دا ویر ہے۔ میکوں ایویں لڳدا ہے جو اکبر دا بابا ہے۔ او ݙیرے آلے ٹر پئے، وہب اتھاں ہے جتھاں زخم اچ زخم۔ مجاہد بھرا، ابھے دی ہوا، لمے، لمے دی ابھے، چار قدم وہب پچھاں تے محسن کھڑ ڳئے۔ ہولے ہولے ݙیکھیا تے السلام علیک یا ایھا المظلوم۔ دنیا دے ظلم دا نشانہ، میݙا سلام ہووی۔ میݙے امام قبضۂ تلوار توں متھا چا کے آہدے، علیک السلام وہب۔ ہائے۔ تیݙا بھلا ہووے یار، تیݙا بھلا ہووے۔ آہدے زخمی آں، توں میݙے ناں توں کیویں واقف ہیں؟ سید آہدے، تیݙے ناں توں واقف نہیں، میں ڄاݨدا تیݙا شادی دا رول ہے۔ سید آہدے، کلھا نئیں، بنری تیݙے نال ہے۔ وہب آہدے، زخمی آں، ایݙا وݙا دعویٰ جو کیتا ای، توں کوئی حسین ہیں؟ سید آہدے، میکوں سنڄاݨ، او غریب میں آں۔ ہائے۔ میݙے امام دی حالت کیڑھی، اکھیں اچ رت رے۔ بچائے۔ جݙاں بھائی مجاہد وہاب تے نگاہ پئی، سہرے پائے ہوئے، ہتھاں تے مہندی لڳی ہوئی ہے۔ غریب توں مٹی چھٹی ہے۔ وہاب دے پاسے ݙیکھ کے آہدا ٻیٹھے، اڳے 16 گھوٹ او کوہائی ٻیٹھا، توں وی آ ڳئی سہرے۔ تیݙا بھلا ہووے، اللہ ہتھ ماتم واسطے بݨائے۔ ہک پھپھیاں کوں پہنچایا، ݙاڈھا اوکھا کندھ تے۔ تیݙا بھلا ہووے۔ سید آہدا ٻیٹھے، ونڄ سہرے دا دشمن ہے، ونڄ وطن تے بنری۔ یا حسین۔ میݙی بھیݨ دا برقع نہیں بچدا، ٻیٹھا غازی ویر۔ جیویں تیݙی دھرتی کوں عطا ہے نا، ساری محنت۔ وہابا دے زخمیو، جیڑھی اماں نشانیاں ݙتین، تہاݙے تاں ہک ہی نہیں ملدی۔ میکوں ماء کے ٻچہ 54 سال دا جوان ہوسی، تساں تاں 95 سال دے لڳدے ہو۔ غریب توں مٹی چھٹی ہے، وہاب دے پاسے ݙیکھ کے آہدا ٻیٹھے، اڄ فجر میں وہاب او جوان آیم، اکھ لخت ضعیفی۔ تیݙا بھلا ہووے۔ میکوں موت اکبر دی ہائے مار مکایا ہے، ٻیا موت عباس دی۔ بھلا ہووے، بھلا ہووے۔ سید آہدا ٻیٹھے، ٻیٹھا سݨدا ویر میں بھیݨیں دے، یا غیرت جگر۔